رب جیلے چاہندے، جو چاہندے، جو فیصلے چاہندے، جاڳدے سما ݙیندے، نندر طاری کر ݙیندے۔ اور جنہاں کوں چاہندے، مارݨا چاہے نندر تے مار ݙیندے۔ جنہاں کوں چاہے، ستے پئے ہوون، فرشتے کوں حکم ݙے کے پاسے تبدیل کر ݙیندے۔ سبحان اللہ۔ پیڑا تبدیل کروا ݙیندے۔ اے رب بے نیاز دی اپݨی عظمت، قدرت، کمال ہے۔ اللہ اکبر کبیرا۔ او وقت ابراہیم علیہ السلام دا قریب آیا، ڄمݨ the time آیا۔ پتہ تاں نہ بہت دشمن ہے انسان دا۔ انسانیت دے دشمن کوں اڄ دے تھوڑے۔ سبحان اللہ۔ چنڳے دے دشمن اڄ دی کوئی نہیں۔ صلحاء دے دشمن اڄ دی کوئی نہیں۔ اے آندا پیا نظام، کیونکہ شیطان جو سارا دشمن کھڑے تھیا، اوندے چیلے تاں موجود ہن نا، رحمان جیندے نال کھڑے تھیا، اوندا کوئی وار نہیں کر سڳدا۔ سبحان اللہ۔ لکھاں دل لاوے شیطان، اللہ دی قسم چا کے پیا آہدا، جیلے اللہ چاہندے، جو چاہندے۔ او تاں او اے جیڑھا کریم ہے، جیڑھا اوندے نال پیار کرے، اوندی خاطر او دعا دے ہتھ چاوے، تقدیراں تبدیل کر چھوڑیندے۔ سبحان اللہ۔ تقدیراں تبدیل کر ݙیندے۔ اللہ اکبر کبیرا۔ جیلے ابراہیم علیہ السلام دے ڄمݨ the time آئے، دنیا تے جلوہ فگن تھئن، اماں دے پیٹ کنے الگ تھئن، اے رب دا قانون ہے۔ سبحان اللہ۔ قانون ہے۔ اساں دا قانون خدا دا سݨدے ہیں، منیندے کائنی۔ سبحان اللہ۔ قانون اساں اللہ دا سݨدے ہیں، منیندے کائنی سے۔ ماشاءاللہ، ہر علاقے چ پنچایتاں تھیندین، فیصلے تھیندن۔ شرعی فیصلہ کریندے او جیڑھا شریعت ڄاݨدا نہیں۔ سمجھ آئی؟ شرعی فیصلہ او پیا کریندے جیڑھا شریعت ڄاݨدا نہیں۔ کیا خیال ہے؟ او شریعت دے مطابق فیصلہ کریندے۔ جیڑھا شریعت ڄاݨدا نہیں، جیڑھا شریعت پڑھی نہیں، جیڑھا نبی دا دین پڑھیا نہیں، اوہی شریعت دے مسئلے واسطے، فیصلے واسطے آکھے میکوں بزرگ آہدن، میں نہیں مننی پوسی، میݙا چٹی ݙاڑھی والا چاچا ٻیٹھے مناں، ݙاݙا ٻیٹھے مناں، ماما ٻیٹھے مناں، رب العالمین ذات دی قسم ہے، جتھاں محمد دا دین آسی، وتلک حدود اللہ، اللہ جتھاں حداں قائم کیتن، سارے رشتے تروڑ ݙے، نہ خدا دا رشتہ ٹوٹے، نہ محمد مصطفیٰ دا رشتہ۔ سبحان اللہ۔ جیڑھا ناراض تھیندے تھیوے، جیڑھا رستہ چھڑیندے چھوڑے، جیڑھا رشتہ داری چھڑیندے چھوڑے، سب کجھ چھوڑ، ہر کوئی چھوڑ ونڄے، نہ خدا چھوڑے، نہ محمد مصطفیٰ چھوڑے، اوندا کوئی ٻیڑا بوڑ ہی نہیں سڳدا۔ سبحان اللہ۔ اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں، سوچا تاں کرو، نبی دی شریعت دا فیصلہ ان پڑھ کرے، نہ کرے۔ سبحان اللہ۔ ان پڑھ بعض اوقات آہدن علماء ساݙی منن۔ اساں آکھوں ساݙے ذہن دے مطابق فیصلہ کرن، اساں جیویں چاہوں فیصلہ کرن۔ جیڑھا عالم حق ہے، منبر رسول دا وارث ہے، سچ ٻولݨ والا ہے، او کݙاہیں دنیا دار دی نہ خوشامد کریندے، نہ اوندے دباؤ وچ آندے، پھاسی چڑھ سڳدے۔ سبحان اللہ۔ اساں تاں انہیں دے منݨ والے ہیں۔ میری جماعت دا عظیم عالم دین حضرت علامہ مولانا شیخ الحدیث والتفسیر غلام غوث ہزاروی صاحب رحمۃ اللہ علیہ۔ جید عالم دین، جنہاں دا نام سݨ کے علماء و مشائخ دے ٹائم سر جھک ویندن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قادیانی علاقے چ آ ڳیا، کجھ دور آ ڳئے، کافی دور۔ لوگ ٹردے ٹردے آپ دی خدمت وچ حاضر تھئے۔ قبلہ، قادیانی ہک آ ڳئے، لوگاں کوں کافر بݨائی ویندے، قادیانی بݨائی ویندے۔ لوگاں کوں پڑھݨ سمجھ نہیں آندی، انہاں دے اذہان خراب پئے تھیندن۔ مہربانی فرما، ڄلو اوندے نال مناظرہ کرو۔ آپ دا 18 سال دا ڳبھرو، مس لاہندی، ݙاڑھی لاہندی، شدید بیمار۔ جیلے او بندے آئن، عمر آپ جھولی اچ اوندا سر رکھی ٻیٹھے۔ سبحان اللہ۔ ابا بیٹے دا چہرہ تکیندا ٻیٹھا، پتہ ہا میرا پتر بچدا نہیں۔ بندے آکھے، قبلہ، قادیانی مردود آ ڳئے، ڄلو مناظرہ کرݨے۔ بیوی کوں سݙ کے فرمائے، او میرا تھیلا چا ونڄ، جیندے وچ کتاباں پئین۔ او دبے لفظ نال، وہندے آنسو نال، پتر او بھین پاؤ جو ݙیندے پئے، میرے ساہ دے آخری ہن۔ میرے ساہ دے آخری ہن، تساں میکوں چھوڑ کے ویندو۔ فرمائے، بیٹا، تیری میری ملاقات قیامت آلی مار تھی پوسی۔ تیݙے میݙی ملاقات تھی پوسی۔ نبی دے دین تے آنچ آ ڳئی، قیامت دے بعد میں نبی دا منہ ݙکھاوݨ دا نعرہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا، چا تے پہلا کتاباں۔ تو جو اللہ دا ولی، عالم دین، عالم حق، روانہ تھی ڳیا۔ اللہ اکبر کبیرا، کاراں نہ ہن، گݙیاں کوئی نہیں، اکا دکا بس چلدی ہے، اݙے تے پہنچے، بس اچ ٻیٹھن، پچھوں بھڄدے بھڄدے بندے آئن، قبلہ، پتر مر ڳئی، جنازہ پڑھائی ونڄ۔ رو کے فرمائے نے، ہنجو بہہ ڳئے ہن، جنازہ فرض کفایہ ہے، محمد دا دین بچاوݨ فرض عین ہے۔ سبحان اللہ۔ آباد رہو، سلامت رہو۔ جنازہ فرض کفایہ ہے، میں اجازت کرنا، پڑھ چھوڑا ہے، دفن کر چھوڑا ہے، نبی دا دین بچاوݨ فرض عین ہے۔ اللہ اکبر کبیرا، میں تاں یاد آنا، یہ جو اللہ والے ہیں امتی، یہ انہی کے دم سے ہے روشنی، جو نہ حشر تک بجھ سکیں، وہ چراغ ایسے جلا گئے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا، بیٹا ٹر ڳیا، مگر عالم دین واپس نہ لوٹیا۔ جلے پہنچیا تے ݙٹھا قادیانی غلام غوث ہزاروی علیہ الرحمہ، غلام غوث۔ سبحان اللہ۔ غوث دا ناں گھنو، کئی چھوہریں دے دماغ وچ اڳ فتور پیدا تھی ویندے۔ کون ہے غوث؟ کون ہے مددگار؟ تے توں پتہ ہی کوئی نہیں غوث کون ہے؟ مصطفیٰ دا لاݙلا بیٹا ہے۔ اللہ اکبر کبیرا، چونکہ مضمون نہیں، جو بات عرض کرنا چاہنا، رب بنیاد اور قوت عطا فرمائی، حافظہ ݙتا، علم ݙتا، جب مناظرہ شروع کیا، بھلا مومن دے سامݨے کافر ٹک نہ سڳدے۔ سبحان اللہ۔ قادیانی بھڄ ڳیا، علاقہ پاک تھیا، جڑے تھئے ہن مرتد، پر کلمہ پڑھایا، تجدید نکاح کیتا، واپس لوٹ آئے۔ غلامان مصطفیٰ، رب جو چاہندے، میرے نال چاہندے، اپݨے محبوباں واسطے تقدیراں تبدیل کر ݙیندے۔ پیغمبر جس ویلے اماں کلی تھئی ہے، پہاڑ دے پاسے، جنگل دے پاسے، رب دی ذات کرم فرمائے، کیسا بیٹا عطا فرمائے، جیندی پشت وچ اللہ 14,000 نبیاں دا نور رکھ چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ 14,000 نبیاں دا ابا ابراہیم علیہ السلام۔ اللہ اکبر کبیرا، اکھ کھولی، پیغمبر اکھ کھولی، مہینے نہیں بیتے۔